نمسڪار دوستو مان پوجا وزيراڻي توهان سڀنين جو جي ٽي پي ايل جي سنڌي ٽي وي جي هن انڊيويئر ڪلا ۽ ڪلاڪار سيزن 2 جي اڄ جي هن ايپيسوڊ ۾ تهه دل سان سواگت ٿي ڪيان. دوستو گاڊ گفٽيڊ ڪيپيبلٽيز جو ارٿات ڀڳوان طرفان مليل يوگيتائن ۽ شڪتين جو جيڪي انسان وائزلي ۽ ڪانشيسلي اپيوگ ڪندا آهن هو نه صرف هڪ سڪسيسفل لائيف جيئندا آهن پر هو پنهنجي آسپاس اهڙو انوائرمينٽ اهڙو ماحول به ڪريئيٽ ڪندا آهن وچ بينيفٽس اڌرس. اڄ اسان جي وچ ۾ جيڪو ڪلاڪار، جيڪا شخصيت موجود آهي، هنن کي به قدرت طرفان مليل ڪجهه اهڙيون ئي يوگيتائون آهن، جنهن جي صدقي هنن به پنهنجي آسپاس اهڙو ئي ماحول ڪريئيٽ ڪيو آهي، جنهن سان ٻين جو فائدو ٿئي. هونء ته هو آهن هڪ سنڌي بزنس مين، ا پيور سنڌي ويپاري، پر بائي هارٽ هو آهن هڪ poet, lyricist, film writer, film producer ۽ film director. ڪويتا ليکن سان جنهن پنهنجي سيڪنڊري ڪريئر جي شروعات ڪئي ۽ اڄ سنڌي سوسائٽي جنهن جون فلمون موج سان ماڻي رهي آهي. اهڙي the multi talented personality sir Shri Naresh Adhani ji آهن اڄ اسان جا ڪلاڪار ۽ هو اڄ اسان سان گڏ اسان جي اسٽوڊيو ۾ موجود آهن. سر توهان جو ڪلا ۽ ڪلاڪار جي منچ تي هاردڪ سواگت آهي. دوستو اسان جي اڄ جي هن ڪلاڪار کي اسان معصوم چئون يا چئون زندگي ۾ پيار جا رنگ ڀري نازڪ رشتو نڀائڻ وارو. هي ڄاڻڻ جي لاء اچو ته مخاطب ٿيون ۽ ٻڌون سر شري نريش اڌاڻي جيء کان ئي هنن جي پيشنيٽ پروفيشنل جرنيء جا ڪجهه يادگار سنسمرڻ. سر توهان جو هن منچ تي وري سواگت آهي. سر ايپيسوڊ جي شروعات ۾ سڀني کان پهريون مان توهان کي هي سوال ڪندس which is related to your secondary career ته هو ڪهڙي گهڙي هئي جڏهن توهان ڪلا جي کيتر ۾ توهان جو پهريون قدم رکيو؟ مان اسڪول جي ٽائيم کان ئي 1985 ۾ جڏهن مان ڏهين درجي ۾ هيس ها تڏهن کان ئي مون کي ڪويتائون لکڻ جو شوق هوندو هو. اوڪي. ۽ مان شروعات ۾ صرف هنديء ۾ ڪويتائون لکندو هوم. اڇا. ۽ صرف رومانٽڪ ڪويتائون لکندو هوم. اوڪي. سو ايج فيڪٽر هو. ها. ته اسان يعني 1987 ۾ ٻارهين درجي ۾ ها. اسان سر ڪلاس ٽيچر هوندا هئا ڀڳوان داس هولتاڻي ڀڳوان داس دولتاڻي هوش. اوڪي. اهي اسان ڪلاس ٽيچر هئا ۽ اسان سنڌي سبجيڪٽ وٺندا هئا. اڇا. انهن خبر پئي ته ڀئي نريش لکندو آ ته ان مونکي چيو ڀئي تون هندي ڇڏ تون سنڌي ۾ لک. اوڪي. ها ۽ ان تنهن ٽائيم تي مونکي ڇند وديا جو ڪتاب ڏنو هو. او اوڪي. جيڪو هن جو خود جو لکيل هو. اڇا. اهو مان ڪتاب ڌيان سان پڙهيو ۽ تڏهن مونکي آئيڊيا آئي تنهن ٽائيم تي ئي ته رائٽنگ ۾ ڇند وديا ضروري آ جيڪڏهن پرفيڪٽ رائٽر ٿيڻو آهي ته ته مان ان جو گيان حاصل ڪري ۽ تنهن ٽائيم تي مان دعا ۽ سورٺا لکيا. او گريٽ اڇا. ۽ تنهن کان پوء دعا ۽ سورٺا اسان جي هوش صاحب کي ايترا وڻيا جو تنهن ٽائيم تي هنس ميگزين شايع ٿي هئي ايم جي اسڪول مان مهاتما گانڌي هاء اسڪول مان پڙهيل آهيان. اڇا. ته ان ۾ اهي 1987 ۾ اهي دعا ۽ سورٺا انهن سر شايع ڪيا. اوڪي. ۽ منهنجي زندگي پهريون مطلب جي ڪويتا منهنجي شايع ٿي اها هئي ان هنس ميگزين ۾. اوڪي. ها ۽ تان پوء مطلب مون کي ٿورو لڳو ڀئي نه ڀئي ٺيڪ آ مان سٺو لکي سگهان ٿو ته مان ان کي ٿورو اڳيان وڌايو ۽ مون سان گڏ راج سکواڻي جيڪو منهنجو ڪلاس ميٽ هوندو هو اهو ان جو فلمن طرف ٿورو لڳاء هوندو هو وڌيڪ ته جنهن ٽائيم تي ان 1992 ۾ فلم ٺاهي اڄ ئي سيتا تڏهن ان مون کي چيو ڀئي تون تمام بڙيا لکندو آهين منهنجي فلم جا گانا تون ئي لکندين مان ٺيڪ آ اوڪي ۽ 1992 ۾ مان پهرين فلم جا گانا لکيا هئا جنهن جو ڊائريڪٽر راج سکاڻي ۽ اهي پڻ پون ڪمار جي آواز ۾ رڪارڊنگ ٿيل آهن. اوڪي ته سر هن جو مطلب ته هي ٿيو ته توهان ڪاليج لائيف کان ئي ڪويتائون لکڻ جي شروعات ڪئي ته ڇا توهان توهان جي ايجوڪيشن پوري ڪري سگهيا يا وچ ۾ ئي توهان هن فيلڊ ۾ انٽر ٿي ويا؟ مان پنهنجي ايجوڪيشن پرفيڪٽ پوري ڪئي. اوڪي. ڇو ته قدرت طرفان ها مون ۾ هڪ ايتري ڏات آهي جو مان هر ڪنهن شيء کي بيلنس ڪري سگهندو آهيان. اوڪي گريٽ. اها جهولڻ جي مهرباني آهي. جي. ڪنهن به شيء کي مان هڪدم ڊيپلي نه کڻندو آهيان. لائيٽ وي ۾ کڻي ڪري ڪم ڊيپلي ڪندو آهيان. اوڪي. هاڻي مان توهان ٻڌايو آهيان ته فرسٽ فرسٽ کان وٺي ڪري بي ڪام تائين مان فرسٽ رينڪر آهيان. او گريٽ. اينڊ تائين ۽ مان اهو مقام ڪنهن کي به اڳيان اچڻ نه ڏنو. فرسٽ رينڪ تي مان رهيس اسٽارٽ کان اينڊ تائين. اوڪي. ۽ جيڪو به منهنجا جيڪي به هابيز هونديون هيون اهي سائيڊ هابيز هونديون هيون پر مان ان کي اهڙي نموني ٽيڪ ڪندو هوم ڀئي ان جو لمٽ ٽائيم لمٽ ان کي اهڙي نموني ڏيندو هوم ڀئي جيئن ڪائي به هڪ هابي منهنجي جيڪي جي پڙهائي منهنجي پرائرٽي هئي تنهن ٽائيم تي ته منهنجي پڙهائي تي اها هابي اوورٽيڪ نه ڪري، ڪليش نه ٿئي ڪجهه به. ها بلڪل. ته اهڙي حساب سان بيلنسنگ ڪري مان مطلب شروعات کان ئي پنهنجا قدم اڳيان وڌايا آهن ۽ جهولڻ جي مهر سان مان اڄ تائين اهو پاڻ کي مينٽين رکي سگهيو آهيان. واو that's really great. سر توهان جو پشتيني بزنس ته شايد ڪپڙي جو آهي ته ڇا توهان هن ۾ انوالو ڪونه ٿيا؟ بلڪل 100% ٿيس ۽ اڄ تائين آهيان. Okay. I am a businessman. جي ها بلڪل. هي دنيا چئي ٿي مان ڊائريڪٽر آهيان. ها. پر مان چوندو مان بزنس مين آهيان. واهه. سر جڏهن فيملي جو ڪوئي ٻار پشتيني بزنس جي علاوه ڪجهه الڳ ڪرڻ جي سوچ رکندو آهي يا ڪجهه الڳ ڪرڻ جي ڪوشش ڪندو آهي ته هن جي مٿان فيملي جو پريشر گهڻو ئي هوندو آهي ته ڇا توهان ڪڏهن اهڙو ڪجهه محسوس ڪيو؟ بلڪل نه. اوڪي. اگر شايد مان اهڙو محسوس ڪيو هجي ها نه ته مان اڄ هن مقام تي نه هجان ها. اوڪي. ڇو ته ان ۾ ڇا ايندو آ مون کي وڌ ۾ سپورٽ آ پنهنجي فيملي ۾ ته اهو منهنجي مسز جو. جي بلڪل. ڇو ته مان ته ٺيڪ آ مون ۾ مان سنڌيت پريمي مان پاڻ کي چوان يا مون ۾ سنڌي ٻولي لاء لاڳڻي آ. ها. پر مون کان ڪئي گهڻا وڌيڪ منهنجي مسز کي سنڌي ٻولي لاء لاڳڻي آ. ها. ۽ اها هميشه خوش ٿيندي آ ڀائي اگر توهان نان سنڌي ڪم ڪيو آ نه ڪوئي به ته شايد مان ايتري راضي نه هجان پر توهان پنهنجي سماج جي پنهنجي ٻولي جي شيوا ٿا ڪيو پيا ته مون کان وڌيڪ خوشي ان کي ملندي آ ۽ ان جو مون کي ڀرپور سپورٽ آ. اوڪي تو فيملي توهان جي سپورٽو آهي. اوڪي يا سر هو ڪهڙي ڪويتا هئي جنهن کي توهان سڀني کان پهريون پين ڊائون ڪيو ۽ جيڪا ايون پبلش به ٿي؟ مان توهان کي جيئن ڳالهه ڪئي ته 1987 ۾ مان سڀني کان پهريون سنڌيء ۾ ها دوها ۽ سوڍا لکيا هئا. ها ها اوڪي. اهي جيڪي شايع به ٿيا. ها. باقي پوء ته وري جيئن وک اڳيان وڌائي ها ۽ پوء 2006 جي آس پاس ها چمناڻي صاحب مون کي چيا هئا. اوڪي. ها چمناڻي صاحب ديپ. ها. ته هنن مون کي چيو ڀائي نريش تون لکي رهيو آهين ته اسان جو ادبي ڪلاس ٿيندو آهي ايم جي اي ۾. ها. ها جيڪو موهي صاحب جن جي انڊر ۾ اڄ به هلندو آهي ۽ جيڪو مان اڄ به لڳاتار مان اهو اٽينڊ ڪندو آهيان. اوڪي. ته مان چمناڻي صاحب جي چوڻ تي مان اتي ويم ۽ اتي مطلب مون کي جيڪي به اديب آهن سينيئر رائٽرس انهن سڀني سان منهنجي ملاقات ٿي ۽ انهن سڀني جو مون کي گائيڊ لائن ملندو رهيو. جي جي. ۽ ان ۾ خاص ڪري جيڪي واديو موهي صاحب آهن. اوڪي. جيڪي منهنجي شاعري جا گرو آهن. ها. ۽ جيڪو مان ڪتاب به جيڪو مان شايع ٿيو آهي چنڊ گهرايان زمين تي. ها. اهو مان ايز اي گرو انهن کي سمرپت ڪيو آهي. اوڪي. ته انهن مان مطلب مون کي جيڪو اوز صاحب جن مون کي ڇند وديا جيڪي سيکاري هئي. ها. اها جيڪي اڌ ۾ رهجي وئي هئي. ها. ان کي پريپورڻ ڪرڻ وارا اسان جا واديو موهي صاحب. اوڪي. انهن کان مان علم عروض سکيم. ڇو ته منهنجو شروعات کان ئي گيت لکڻ جو تمام شوق هوندو هو. ها. ۽ گيتڪار آنند بخشي. ها. جيڪي منهنجا فلمي گانن جا گرو آهن. اڇا. انهن جو مان شروعات کان ئي ڏاڍو زبردست فين رهيو آهيان بچپن کان ئي. ها. انهن جا جيڪي گانا ٻڌندو هوم مون کي لڳندو هو ۽ جنهن مهل مان اسڪرين تي ڏسندو هوم ڀئي لرڪس باء آنند بخشي ها. ته مون کي تنهن مان لڳندو هو ڀئي شايد هڪ ڏينهن اهڙو اچي ڀئي لکيل هجي لرڪس باء نريش اڌاڻي. بلڪل. ڇو ته مان ڊائريڪٽر ته لرڪسسٽ ٿيڻ کان پوء ٿيو آهيان. اڇا. ڊائريڪٽر مان ٿيندم مان سپني ۾ دور تائين سوچيو. اوڪي. پر منهنجو هڪڙو سپنو هوندو ته مان ڀئي منهنجو نالو ايز اي لرڪسسٽ پردي تي اچڻ کپي. پردي تي اچڻ کپي بلڪل. ۽ اهو منهنجو شروعات ۾ سپنو ساڪار ٿيو راج سکاڻي جي فلم اڄ ئي سيتا سان. ها. ها پر تنهن کان پوء لمبو گيپ پئجي ويو. اوڪي. ۽ ان کان پوء جيئن مان ادبي ڪلاس اٽينڊ ڪيو ته ان ۾ مطلب مان جيڪي علم وري سکيم ۽ تڏهن وري منهنجو قدرتي جيڪو گانن لکڻ جو شوق هو اهو مان ڪيئن پورو ڪيان. ها. مقام تائين ڪيئن پهچان. ها. ته جئه ڀواني گروپ جيڪو سنڌي فلمون ٺاهيندو رهندو آهي اسان ڪبير نگر جو ۽ اهي منهنجي ملڻ کان اڳ انهن جيتريون فلمون ٺاهيون سڀني ۾ انهن جا هندي گانا هوندا هئا. اڇا. ته مان انهن سان گڏجيم مان انهن کي چيم ڀائي توهان فلمون ٺاهيو ٿا سنڌي گانا وجهو ٿا هندي ته توهان سنڌي گانا ڇو نٿا وجهو؟ ته انهن چيو وري ڪير آهي اسان گانا لکي ڏيندو وري رڪارڊنگ ڪرائينداسين وري ڪنهن ڪنهن سان ڪيون مان مان ويٺو آهيان توهان سان گڏ توهان جيڪي فلمون ٺاهيو ايز اي لرڪسسٽ مان توهان سان جڙڻ چاهيان ٿو پيو ۽ مان اها شيوا ڏيڻ چاهيان ٿو ۽ توهان جيڪا اسٽوري چوندو ان سان ڪنيڪٽيڊ گانو لکي ڪري مان توهان ڏيندم ۽ اهو توهان فلم ۾ وجهو. ته منهنجي پهرين فلم ڊونگي بابا چندر ڌنواڻي جنهن کي چندر حلوائي ڪري به فيمس آ ان مونکي پهريون چانس ڏنو ۽ منهنجي پهرين فلم هئي ڊونگي بابا. جنهن ۾ منهنجو پهريون گانو آيو ۽ اهو گانو ايترو فيمس ٿيو. هن کان پوء راجيش پلو ۽ لشو مسافر اهي فلمون ٺاهيندا هئا. ان اهي انهن مون سان ڪانٽيڪٽ ڪيو ۽ انهن جي به مان فلمن گانا لکيا. جملي مان 12 کان 15 فلمن ۾ گانا لکيا. اڇا اوڪي سر مان گذارش ڪندس ته توهان اسان کي توهان جي ڪوئي فيوريٽ ڪويتا جي پليز ڪجهه لائنون ريسائيٽ ڪري ٻڌايو. منهنجو ڪتاب جيڪو هاڻي ڇهه مهينا اڳ شايع ٿيو چنڊ گهرايان زمين تي. ها. ان جو ٽائيٽل غزل آهي. ها. غزل جو مجموعو آهي اهو. ها. نظرون ملائي چنڊ گهرايان زمين تي. پلڪون وڇائي چنڊ گهرايان زمين تي. ان سان نه ڪا ڏي وٺ ۽ نه ڪوئي به واسطو. رشتا بڻائي چنڊ گهرايان زمين تي. نظرائجي وڃي نه ڪٿي خوبصورتي. جڳ کان لڪائي چنڊ گهرايان زمين تي. واھ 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 ڪيا بات هي. سر جيئن توهان ٻڌايو ته توهان ڪجهه سنڌي ويڊيو فلمز ۾ بطور لريسسٽ لرڪس لکيا آهن ته هن درميان توهان جا مارگدرشڪ ڪير رهيا آهن يا who was your guide all the time? ڇا ٿيندو آهي ايڪچولي مارگدرشڪ ته مان چوندو آهيان وقت ٿيندو آهي. بلڪل. اگر ڪوئي انسان وقت سان قدم سان قدم ملائي هلي ٿو ته وقت ان جو وڏو ۾ وڏو گرو ٿيندو آهي جيڪو ان کي سڀ سيکاريندو آهي. ائين ته مان ٻڌايان منهنجي هر اسٽيپ تي الڳ الڳ گرو آهن. اڇا. جيئن منهنجي زندگي جو وڏو ۾ وڏو گرو آهي منهنجو فادر. بلڪل. مان ان جا جيڪي اصول آهن مان هميشه ان کي فالو ڪندو رهندو آهيان. ها سر توهان جي ڪريئر جو موسٽ امپورٽنٽ مائل اسٽون آهي فلم پروڊڪشن فلم ڊائريڪشن ته هي شروعات ڪيئن ۽ ڪڏهن ٿي هي اسان ڄاڻڻ چاهينداسين. لڳ ڀڳ 2008 ۾ ٿيليسيميا ڪيمپ لڳي هئي مهاتما گانڌي هاء اسڪول ۾. اڇا. ته اتي جڏهن مان اها ٿيليسيميا ڪيمپ اٽينڊ ڪئي ته اتي جڏهن مون کي خبر پئي ته ڀائي جيڪي ٿيليسيميا بيماري آهي اها خطرناڪ جان ليوا آهي ۽ ان جو وڌ ۾ وڌ شڪار اسان جا سنڌي ٻار ٿي رهيا آهن ته ان ڳالهه مون کي جهنجهوڙي ڇڏيو ۽ اتان کان پوء جيڪو مان as a poet ۽ as a lyricist هوم اتان پوء جيڪي منهنجي جمپنگ ٿي as a film writer, as a producer ۽ as a director تڏهن کان منهنجي شروعات ٿي. اوڪي سر هن ڪنورسيشن کي اسان اڳيان وڌايون تنهن کان پهريون هڪ فلمي سوال جنهن جو آنسر توهان کي مون کي صرف 5 ورڊز ۾ ڏيڻو آهي ۽ هي سوال ڪلا ۽ ڪلاڪار سيزن 2 جو هڪ پيٽنٽ سوال به آهي ته منهنجو سوال آهي هو از نريش اڌاني نريش اڌاني ڪير آهن ان 5 ورڊز؟ نريش اڌاني جي نٿنگ. نريش اڌاني ڪجهه به ناهي پر نريش اڌاني جي من جي جيڪي ڀاونا آهي اها آهي سنڌي فلمن ذريعي سنڌي ٻولي جو وڌ ۾ وڌ پرچار ڪرڻ ۽ سماج کي فيملي ۽ ساماجڪ پڪچرون ڏيڻ. واھ ڪيا بات هي سر توهان جي ڊيبيو فلم هئي معصوم جنهن جو پروڊڪشن ٿيو هيو ٿيليسيميا جي باري ۾ اويئرنيس ڦهلائڻ جي لاء ته سر هي توهان جو فرسٽ پروجيڪٽ هيو ۽ فرسٽ پروجيڪٽ ۾ هي اهڙو ٽف ۽ سيريس سبجيڪٽ توهان سليڪٽ ڪيو ته what inspired you for this ۽ هي سڀ توهان ڪيئن مينيج ڪيو؟ ڀائي ڏسو ٻڌايومانو وقت سان سڀ ٿيندو ويو ۽ هڪ من ۾ جيڪا سچي لگن هجي ته ماڻهو مقام تي پهچي ويندو آهي. مان کي جن سان انيل کتري صاحب سان مليم مان انهن کان مان صحيح گائيڊ لائن ورتي. ان کان پوء جئه ڀواني گروپ سان ئي مان جڙيل هيم تنهن ٽائيم تي ته ان بينر ۾ ئي جئه ڀواني جا ڪلاڪار کڻي ڪري مان فلم ٺاهي. جيئن لرڪس مان پاڻ لکيا، اسٽوري مان پاڻ لکي، ڊائلاگس مان پاڻ لکيا، پروڊڪشن پاڻ ڪيو، ڊائريڪشن پاڻ ڪيو ۽ ليڊ رول ڊاڪٽر جو اهو مان ڪيو. ۽ هڪ جسٽ ڳالهه اها معصوم کي ايترو ريسپانس مليو انڊيا ليول نه پر ورلڊ ليول ۽ الهاس نگر ۾ الهاس نگر ٿاڻي ۾ دادا ٿڌارام تولاڻي آهن جيڪي ٿيليسميا ڪيمپ جو ڪم ڪندا آهن ته انهن کي جڏهن فلم ڏٺائون ته انهن ايترو انسپائر ٿيا جو انهن پنهنجي خرچ تي 3000 ڪيسيٽس ٺاهرائي ڪري انڊيا ڀر ۾ ڊسٽريبيوٽ ڪيون ۽ انهن جو چوڻ ائين هو ڀائي معصوم کان پوء جيڪو اسان سماج ٿيليسميا کي سيريسلي نه کڻندو هو معصوم سان پوء سماج ۾ زبردست اويرنيس اچي وئي ۽ هر ڪوئي ماڻهو شادي کان اڳ ٿيليسيميا رپورٽ ڪرڻ چاهيندو آهي. اوڪي اوڪي بلڪل دوستو هتي مان توهان جو غور طلب ڪرڻ چاهيندس ته thalassemia is a genetic blood disorder ۽ هي هڪ مانيتا به آهي ته we Sindhis are more prone to this disease. پر دوستو سر شري نريش اڌاني جي اهڙي هڪ ٽف سبجيڪٽ تي هنن جي ڊيبيو فلم ٺاهي آهي هي قابل تعريف آهي and sir we everybody at G T P L salute you. Sir جيتري مون کي ڄاڻ آهي ته معصوم کان پوء توهان قرض فلم جو نرماڻ ڪيو قرض کان پوء it was پيار جا رنگ اينڊ then it was وردان ته هن فلم پروڊڪشن ۽ ڊائريڪشن جي جرنيء ۾ ڪوئي اهڙو يادگار انسيڊنٽ يا ڪوئي اهڙو يادگار واقعو ٿيو هجي جيڪا توهان اسان سان گڏ شيئر ڪرڻ چاهيندا؟ ڀائي ڏسو هر فلم سان کٽيون مٺيون ياديون جڙيل هونديون آهن. بلڪل. ۽ هر فلم ۾ اسان جي الڳ الڳ ٽيم رهندي آهي. هر ڪنهن ٽيم سان کٽيون مٺيون ياديون ٿينديون آهن. پر مان پنهنجي فلم هر فلم ۾ اهو سوچيندو آهيان ته ڪوئي ڪرنٽ مسئلو سماج جو کڻي ڪري جي ڪوئي ٽاپڪ کڻي ڪري سيريس ٽاپڪ کڻي ڪري ۽ اگر ان کي جسٽيفائي ڪيو وڃي ۽ منهنجي اها خوش قسمتي آهي ته منهنجي هر فلم ۾ جيڪا به مونکي ٽيم ملي آهي اڄ تائين تمام بڙيا ٽيم ملي آهي ۽ اسان سڀ ڪلاڪار ٽيڪنيشنس وغيره پروڊيوسرس گڏجي ڪم ڪندا آهيون ۽ هڪ اسان جي اها پنهنجي فيملي ٺهي ويندي آهي. اوڪي. ۽ مان جيئن منهنجي معصوم ڊي وي ڊي پڪچر آهي ان کان پوء مان قدم اڳيان وڌايو ته ان دوران منهنجو ٿري اسٽار گروپ جو جو بانيڪار آهي چاند ڪشن صاحب ان سان منهنجي ملاقات ٿي ته مان ان کي چيومان ڀائي ڏسو پاڻ هڪ ٿيٽر تائين پهچون ڇو ته ان کان پهريون هڪ به گجرات مان ڊجيٽل سنڌي فلم نه ٺهي هئي ته مان ان کي چيومان ڀائي جيڪڏهن پاڻ توهان مون کي سپورٽ ڪيو ته پاڻ ڊجيٽل فلم ٺاهيون ۽ جيڪي هڪ اتهاس ٿيندو ڀائي گجرات جي فرسٽ ڊجيٽل سنڌي فلم ته چاند صاحب چيو بلڪل اسان توسان گڏ آهيون ۽ اسان پوء ٿري اسٽار گروپ ۽ ٻيا جيڪي به گروپ هئا انهن سان گڏجي ڪري اسان قرض فلم ٺاهيسين ۽ جيڪا سپر ڊپر هٽ رهي ۽ پهرين فلم هئي جيڪا هندستان جي 22 شهرن ۾ فلم هلي. واه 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 اوڪي سر فلمن جي پلاٽ جو سليڪشن توهان ڪيئن ڪندا آهيو which are the factors that you keep in mind? شايد اها زندگي ۾ هلندي چلندي ٽاپڪ ملي ويندا آهن. ها. ڀائي جيئن پئي معصوم هئي اها ٿيلسميا تي ٻڌايو ڪيمپ اٽينڊ ڪئي. ها ها ها. ان کان پوء قرض مووي جيڪي ٺاهي مان ته اهو جنهن ٽائيم تي مطلب شيئر بازار جا جيڪي جام قصا ٿيا هئا جام فيملي برباد ٿي ويون ته اهو مائنڊ ۾ منهنجي آيو ۽ هڪ قصو کڻي ڪري ان آڌار تي مان اسٽوري لکي ڪري ۽ اسان قرض ٺاهي ۽ تنهن ٽائيم تي قرض فلم ۾ مان ساگر صاحب جو ذڪر ڪندم ته معصوم ۾ مان ڊائلاگس پاڻ لکيا هئا پر قرض مووي ٺاهڻ وقت ساگر صاحب جيڪي منهنجا گرو رهي چڪا آهن اسڪول ۾ اڇا اسڪول ٽائيم منهنجا ساگر صاحب گرو رهي چڪا آهن جي جي ته انهن مطلب چيو ڀائي نريش جيڪڏهن تنهنجو سبجيڪٽ بڙيا آهي جيڪڏهن ڊائلاگس مان لکان ۽ اسڪرين پلي مان لکان گڏجي ڪم ڪيون مان سائين welcome اهو منهنجو سوڀاگيه آهي جو مطلب توهان مون سان گڏ جڙندو ته ۽ پوء اسان جي جيڪي جوڙي آهي منهنجي ۽ ساگر صاحب جي اسان قرض ۾ گڏ ڪم ڪيو وردان ۾ گڏ ڪم ڪيو ۽ نازڪ رشتو جيڪي اسان هلي رهي آهي فلم ان ۾ اسان گڏ ڪم ڪيو آهي. اوڪي گريٽ سر منهنجي ناليج جي حساب سان آفٽر هي فلم جو پلاٽ ڊسائيڊ ٿيندو آهي تنهن کان پوء ايندي آهي اسٽار ڪاسٽ ته توهان اسٽار ڪاسٽ ڪيئن سليڪٽ ڪندا آهيو؟ ڇا آهي ايڪچوئل ۾ ائين چوان ته منهنجي معصوم فلم ڪبي نگر جي هئي اڇا مينس ان ۾ صرف ڪبي نگر جا آرٽسٽ هئا اوڪي ان قدم اڳيان وڌايو ته قرض منهنجي احمد آباد جي پڪچر هئي اڇا مطلب ان ۾ صحيح احمد آباد جا آرٽسٽ هئا پيارا رنگ گجراتي پڪچر هئي ان ۾ صحيح گجرات جا آرٽسٽ هئا وردان منهنجي هندستاني پڪچر هئي جنهن ۾ صحيح هندستان جا آرٽسٽ آهن جي بلڪل ته چوڻ مطلب ڇا آهي جيڪي جيئن جيئن فلمون ٺهنديون هيون ۽ سوشل ميڊيا مان سڀني کان وڌيڪ ڪريڊٽ سوشل ميڊيا کي ڏيندم سوشل ميڊيا جي معرفت سڄي هندستان جا ڪلاڪار جڙندا ويا ۽ جهڙو ڪلاڪار اسٽوري حساب سان جنهن ڪردار ۾ فٽ بيهي ٿو مان ڪوشش ڪندو آهيان مان ان سان ان کي رول ڏيان. اوڪي بلڪل دوستو مان هتي توهان کي هي ضرور ٻڌائڻ چاهيندس ته اڌاني صاحب جي هر فلم ڪنهن نه ڪنهن ايوارڊ سان نوازي وئي آهي ايم I right سر؟ بلڪل صحيح جي. معصوم کي الهاس نگر ۾ رائپور ۾ ۽ احمد آباد ۾ ايوارڊ سان نوازيو ويو جي. ان کان پوء قرض مووي کي احمد آباد ۾ ۽ Bombay ۾ friends of international Sindhis ان سنسٿا طرفان نوازيو ويو جي. ۽ پلس ٻين ڪيترن شهرن ۾ نوازيو ويو آهي جي. ان کان پوء پيار رنگ ايوارڊ مليا آهن ۽ وڌ ۾ ايوارڊ جيڪي مليا آهن اهي منهنجي سنڌي فلم وردان کي مليا آهن جي. ان کي سنڌ پاڪستان ۾ جي. Hyderabad ۾ best director ۽ best movie award مليو آهي جي. سر ايوارڊ ان کان پوء بامبي ۾ سهيوگ سنڌي فائونڊيشن طرفان بيسٽ ڊائريڪٽر ايوارڊ مليو جي. ۽ بيسٽ مووي جو جي. ان کان پوء دلي سنڌي فلم فيسٽيول ۾ ٻه ايوارڊ مليا best actress ۽ best music director. Okay. Vardaan film جو مان پروڊيوسر شري راجيش لالچنداڻي کي مان وڌيڪ ڪريڊٽ ڏيڻ چاهيون جي جو انهن جو وڏو سهيوگ رهيو وردان موويء ۾ ۽ اسان جي وڏي ۾ وڏي بجيٽي مووي جيڪي رهي آهي اها وردان رهي آهي ۽ ان ۾ پروڊيوسر دل کولي خرچ ڪيو ۽ ان جو اهو چوڻ هو ڀئي هڪدم بيسٽ مووي ٺاهڻي آهي چاهي جيترو به خرچ اچي ته مان ان لاء راجيش جن به شڪر گذار آهيان. بلڪل سر توهان جي اپ ڪمنگ پروجيڪٽس جي باري ۾ اسان کي ڪجهه ٻڌائيندا؟ منهنجي هاڻي اپ ڪمنگ فلم آهي نازڪ رشتو. ها. دادا چندر سامناڻي صاحب جيڪي اسان سماج جا تمام ريسپيڪٽيڊ پرسن آهن. جي. انهن جو چڱي ٽائيم کان انهن جي اڇا هئي ته مان تنهنجي ڊائريڪشن ۾ فلم ٺاهيان. انهن مون کي ٽي چار مون سان ميٽنگ ڪري چڪا هئا پر مان ڪنٽينيو فلمن ۾ بزي رهڻ جي ڪري ٽائيم نه ڏئي سگهيم. جي. ۽ هاڻي مطلب فائنلي اسان جي ميٽنگ ٿي ۽ اهو فائنل ٿيو. جي. ته هڪ سبجيڪٽ منهنجي دماغ ۾ آيو ڀئي جيڪي اڄڪلهه اسان جي سماج ۾ شايد سڀني سماجن ۾ آهي پر مان پنهنجي سماج جي ڳالهه ڪيان ته جيڪي مائٽ ٿين ٿيون اهي شاديء تائين لڳ ڀڳ لڳ ڀڳ ٽٽي ٿي پون پيون ته هي جيڪو مسئلو آهي اهو مون کي لڳو ڀئي شايد مان ڪجهه فوڪس وجهي ڪري ۽ ڪجهه ميسيج ڏيان سماج کي ته هي غلط آهي نه ٿيڻ کپي جي بلڪل ۽ ان ٿيم تي مان نازڪ سو فلم اوڪي اسان ٺاهي آهي جيڪا هاڻي لڳ ڀڳ ٽي چئين ايڊيٽنگ ۾ فلم ۽ ٽي چئين مهيني ۾ ٿيٽر رليز ٿيندي. اوڪي سر هونء ته توهان ويرائٽيز آف فيلڊز ۾ انوالوڊ آهيو پر توهان جو مين جانر آهي فلم پروڊڪشن ۽ فلم ڊائريڪشن ته مان هي سوال توهان کان ضرور ڪندس ته توهان کي سنڌي فلم انڊسٽري جو فيوچر ڇا ٿو نظر اچي؟ ڀائي فيوچر تمام سٺو آ ڇو ته جيئن منهنجي پهرين فلم ڪر جوا ئي ٻاويهن شهرن ۾ هلي ها هن کان پوء جيڪي مان وردان ۾ جيڪو مان پنهنجو پروسيجر ڪيو ڊسٽريبيوٽرن جو ها ته ان دور ۾ مان زبردست سڪسيس هيم ۽ 13 شهرن ۾ چيٽي چنڊ جي ڏينهن 8 اپريل تي هڪ ئي ٽائيم تي وردان مووي رليز ٿي. واهه. ۽ هاڻي جيڪي نازڪ رشتو آ اها منهنجي 20 شهرن جو پلان آهي هڪ ئي ٽائيم تي رليز ڪرڻ جو. واهه جي سر هونء ته هي ڪنورزيشنز نيور اينڊنگ آهن پر وقت جي پابندي جي ڪري انت ۾ مان توهان کان هي ضرور پڇندس ته اڄڪلهه سنڌيت کي بچائڻ جا جيڪي ۽ جهڙا به ايفرٽس ٿي رهيا آهن ڇا هو ڪافي آهن؟ ها ايڪچولي هر ڪوئي پنهنجي پنهنجي حساب سان يوگدان ڏئي ٿو ۽ ڏيڻ به کپي ڇو ته پنهنجي ٻوليء طرف اگر اسان ڪجهه به تن من ڌن سان شيوا ڪيون ٿا جي ته اهو اسان جو فرض آهي جي ۽ ضروري به آهي ۽ ڏسان ٿو ڀائي شايد سڀ ڪم سٺا ٿي رهيا آهن ۽ اها ڳالهه ناهي. ها سر سنڌي ينگسٽرز کي سنڌيت ۾ ڪجهه خاص انٽريسٽ ڪونهي ته هنن جي لاء ڪجهه اسپيسيفڪ ميسيج توهان ڏيڻ چاهيندا؟ ڀائي مان ائين چاهيندس ته گهٽ ۾ گهٽ ڇا آهي ڪتاب ڪوئي پڙهي ڪونه ٿو اڄڪلهه پر جيڪي هڪ فلمون يا سيريلس جيڪي آهن جيئن منهنجي دلي تمنا آهي ته مان جي ٽي پي لاء به هڪ ساماجڪ سيريل ٺاهيان ۽ جهولڻ ڪندو ته اهو وقت جلدي ايندو ته مان ائين چوندم ته ڀائي ايڪچولي جيڪي به سيريلس يا فلمون جيڪي به ٺهڻ کپن اهي اهڙي نموني ٺهڻ کپن ڀائي جيئن ٻار کان ٻڍو سڀني کي وڻڻ کپن جيڪي اسان خاص نوجوان جي ان کي انٽريسٽ جاڳي فلمن ۾ يا سيريل ۾ اهڙا سيريل فلمون ٺهڻ کپن. جي بلڪل سر توهان توهان جو پريشيس ٽائيم ڪڍي ڪري اسان جي اسٽوڊيو ۾ پڌاريا ۽ اسان سان گڏ توهان جا ايڪسپيرينسز شيئر ڪيا thank you سو مچ. ڀائي مان به جي ٽي پي ايل جو تهه دل شڪر گذار آهيان جن مونکي چانس ڏنو ته جيئن مان درشڪن سان مخاطب ٿي سگهيم ۽ پنهنجي دل جون ڪجهه ڳالهيون انهن سان شيئر ڪري سگهيس. جي بلڪل دوستو پروگرام سماپت ڪندي ڪندي مان هر سنڌيء کي هي ڊيفينيٽلي چوڻ چاهيندس ته سنڌيت کي بچائڻ سنڌيت کي پريزرو ڪرڻ اسان جي ريسپانسبلٽي آهي پر صرف سنڌي ٻولي امر رهي چوڻ سان سنڌيت ڪونه پريزرو ٿيندي اچو ته ملي ڪري ڪجهه اهڙا پليٽ فارمز ڪريئيٽ ڪيون جتي هجن صرف سنڌي ۽ سنڌيت اچو let's join hands together and save Sindhiyat. توهان کي اسان جو اڄ جو هي ايپيسوڊ ڪيئن لڳو ڄاڻڻ جو انتظار رهندو. توهان توهان جا فيڊ بيڪس اسان کي اي ميل ٿا ڪري سگهو هنن اي ميل I Ds تي Sindhi T V at the rate G T P L dot net Sindhi T V at the rate Yahoo dot com توهان توهان جا فيڊ بيڪس اسان کي واٽس ايپ به ٿا ڪري سگهو هن نمبر تي 8849423398 هن پروگرام جو سلسلو هيئن ئي هلندو رهندو ۽ توهان سان ايندڙ هفتي وري ملاقات ٿيندي هڪڙي نئين ڪلاڪار سان. تيستائين اجازت ڏيو. نمسڪار.